نۆۋەتتە تۈركىيەدە ياشاۋاتقان 20 ياشلىق ئوقۇغۇچى نەفىسە ئوغۇزنىڭ تۇتقۇندىكى تاغىسى ھەققىدىكى تۆت خىل تىلدىكى باياناتى ئىجتىمائىي ۋە رەسمىي ئاخباراتلاردا ئېلان قىلىنغاندىن كېيىن، خىتاي تەرەپ نەفىسەنىڭ سوئاللىرىغا ئىنكاس قايتۇرۇشقا مەجبۇر بولغان. نەفىسەگە دەسلەپتە ئالداش پوزىتسىيەسىنى تۇتقان ئەلچىخانا 3-ئايدىن كېيىن تاغىسى ئالىم ئابدۇكېرىمنىڭ تۈرمىدە جازا ئۆتەۋاتقانلىقىنى بىلدۈرگەن ۋە نەفىسەگە ئۆزلىرىنى قايتا ئىزدىمەسلىكنى ئېيتىپ، تېلېفوننى قوپاللىق بىلەن قويۇۋەتكەن. كېسىم يىلىنى 10 نەچچە يىل دەپ مۈجمەل ئۇقتۇرغان ئەلچىخانا كېسىلىش سەۋەبى ھەققىدە ھېچقانداق مەلۇمات بەرمىگەن. نەفىسەنىڭ غەيرىي رەسمىي مەنبەلەردىن يەنە ئۇقۇشىچە، ئالىم ئابدۇكېرىم كورلا تۈرمىسىدە جازا ئۆتەۋاتقان بولۇپ، دۆلەت بىخەتەرلىكىگە خەۋپ يەتكۈزۈش بىلەن ئەيىبلىنىپ، 17 يىللىق كېسىۋېتىلگەن. دېيىلىشىچە، نەفىسە ئوغۇز ئەھۋالنى خەلقئارا ئاخباراتلارغا ئاشكارىلىغاندىن كېيىن، ئۇلارنىڭ يۇرتى پەيزىۋات مىشادىكى ئۇرۇق-تۇغقانلىرى يەرلىك ساقچى خادىملىرى تەرىپىدىن سوراققا تارتىلغان ۋە بەلگىلىك ئاۋارىچىلىققا ئۇچرىغان. خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ئۆسمۈرلىرىگە ئىجرا قىلىۋاتقان قىرغىنچىلىق، ئاسسىمىلياتسىيە جىنايىتىنى تىبەت ئۆسمۈرلىرىگىمۇ ئوخشىمىغان دەرىجىدە ئىجرا قىلماقتا. ئامېرىكا تاشقى ئىشلار تورىنىڭ 28-نويابىر خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قارشى رەھىمسىزلارچە ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى يېقىنقى يىللاردىن بۇيان خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى قوزغىغان بولۇپ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ھەر خىل ۋاسىتىلەر بىلەن تەكشۈرۈش ئارقىلىق خىتاينىڭ نەچچە مىليون شەرقىي تۈركىستان خەلقىنى جازا لاگېرىدا سىستېمىلىق تۇتۇپ تۇرۇۋاتقانلىقىنى، خىتاينىڭ بۇنىڭدىكى مەقسىتىنىڭ ئۇيغۇر مەدەنىيىتى ۋە ئىسلام ئېتىقادىنى باستۇرۇش ئارقىلىق يوقىتىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىنى ئاشكارىلىغان ئىدى. خىتاي يېقىندا يەنە ئۇيغۇرلارغا ئىجرا قىلغان باستۇرۇش تەدبىرلىرىنى تىبەت خەلقىگىمۇ ئوخشىمىغان دەرىجىدە ئىجرا قىلىشقا باشلىغان بولۇپ، تىبەت ئۆسمۈرلىرىنى ياتاقلىق مەكتەپلەرگە مەجبۇرىي سولىغان. خىتاي بىلەن ئەنگلىيەنىڭ مۈشۈك ئېيىق دىپلوماتىيىسى ئاخىرلاشتى. ئىككى گىگانت مۈشۈك ئېيىق 12 يىل تۇرغان ئەنگلىيە بىلەن خوشلاشتى. ياڭگۇاڭ ۋە تيەنتيەندىن ئىبارەت ئىككى مۈشۈك ئېيىق 30-نويابىر پەيشەنبە كۈنى ئېدىنبۇرگ ھايۋاناتلار باغچىسىدا زىيارەتچىلەر بىلەن كۆرۈشكەن بولۇپ، ئارقىدىن ئۇلار خىتايغا قايتۇرۇلۇش ئۈچۈن قەپەسلەرگە سولانغان. خىتاي 12 يىل بۇرۇن دىپلوماتىك سوۋغات سۈپىتىدە ئەنگلىيەگە ئەۋەتكەن بۇ مۈشۈك ئېيىقلار بىر نەچچە ھەپتىدىن بۇيان قەپەسكە كۆندۈرۈلمەكتە ئىكەن. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋۇ چيەننىڭ ئېيتىشىچە، خىتاي دۆلىتىنىڭ ئۈچىنچى ئاۋىياماتكىسى بولغان فۇجيەن ناملىق ئاۋىياماتكىنى دېڭىزغا چىقىرىش سىنىقى ئېلىپ بېرىلماقتا ئىكەن. باياناتچى پەيشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئاۋىياماتكىنىڭ تەرەققىياتىنىڭ پىلانلانغان ۋاقىت بويىچە ئىلگىرىلەۋاتقانلىقىنى ئېيتقان. ئىسرائىلىيە ئارمىيىسى غەززە رايونىدىن ئېتىلغان راكېتالارغا قارشى قوزغىتىلغان تۆمۈر گۈمبەز ھاۋا مۇداپىئە سىستېمىسىدىن ئېتىلغان باشقۇرۇلىدىغان بومبىلارنىڭ ئىسرائىلىيەنىڭ ئوتتۇرا قىسمىغا چۈشكەنلىكى ھەققىدىكى رەسىملەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، تەكشۈرۈش باشلانغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئەنگلىيە دائىرىلىرى مەھبۇسلارنىڭ قويۇپ بېرىلىشىنى قوللاش ۋە ئىسرائىلىيەنى ئاخبارات بىلەن تەمىنلەش ئۈچۈن غەززە ئۈستىدىن كۆزىتىش ئۇچۇشى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئېلان قىلدى.